کارے؟ حال کن باریں کہ رمضان چطو گوزگ ءَ؟ ارے شکر اللہ ءَ، وش گوزگ ءَ۔ ما ساری کناں وقتا مغرب ءَ نیم ساعت ایر بیت، دپو جا کار کن، بس کم کے تنیگا بلے وش گوزگ ءَ۔ ماشاءاللہ، روچا گوشت توے دارا۔ اگہ تو مولا پاد بیائے و کردگاری کناں، اگہ نیم ساعت ایر بی پاد کائے تنیگا۔ اللہ قبول لے بکن۔ ہاں، اللہ قبول۔ انور تاو بگا باری۔ ما اڑے کم کہ معدہ بیماری من ہستیں، ما روچہ داشت نکناں، اللہ وت قبول لے کنتیں۔ تو زن روچگے دارے کہ خدائے قبول کن، تو روچگ بھی خدائے قبول کن، تو کہ روچگ نے چیا قبول بکن؟ نہ، دکتر گوشتگ کہ بیماری معدہ ترا ہستیں۔ بلی دکتر بل کہ تو روچگ جریند نہ، خدا چیا قبول بکن؟ حیرت تاو بگا باری۔ ملا آتیا، ما ہمیشہ سفر تو کہوں۔ ہاں۔ مشت قضایی دار نے۔ زام جتا شما، اڑے پیریں ڈالنا روچگ بے سوچے، یک شی ما چشوں، آ شی ما چشوں، یک شی ما وابوں۔ ارے کاکا، تو مارا جوست کو، تو وا آنانے بل تو اشتو رہے۔ ما اڑے مرچی وابا پاد آتکوں۔ ہاں۔ بانگ آواز بی۔ بلے۔ ما واپی، چکا گو وای تو آپ وا۔ ما گر شما دگہ و ہچ نیارتے، ما چی برو گوشی یہ عصر بانگا۔ ما چی بیارے، مغرب و دیرے۔ سرے با۔ اڑے گلوک تو عصر و مغربان انگا نزانے؟ اڑے منی میار چی؟ گوشے مغرب بانگ وڑا آیا، پدا آسمان جمبرا، تارا کم، ما چیز ما گو بلکہ مغرب بانگے، یکی پیما تا۔ اڑے بانگ گڑا درو یک۔ بانگ کجا یک، فجر ودی گری۔ یہ وہ عصر مغرب بانگ یک تا، ما گو بلکہ مغرب آسمان تارا۔ بل خیر، ایشیا بل لے۔ ہاں۔ بل ما وتی روچگ دا، بل شما روچگ بے سوچے، تاو پاکی روچا واب ہے۔ یہ وہ مریض ہے۔ او سفر تو کہیں۔ گڑا ما سار کنا واپس روچگا کہ دیم پر مغرب یہ بھی پود کو ہے نا۔ چہ فائدہ تو پاک پہ وابی گواز۔ بلے واش گواز گئے بلے کاکا۔ اڑے تو صندلی آرتا ادا جتا برو قاوی بیار منی حسابا یکی۔ اڑے کاکا بس یاد تو نہیں۔ آؤ نا مار روچگو نا شما چی کہ یکی، یکی۔ آؤ، آسورا وارتا تاو چی کنے آؤ یا؟ بلے پدا وہ روچگو کو باندا نا شما وہ۔ سائے کا سائے۔ منی حسابا یکی یہ وات اڑے بیو۔ اڑے واقعی، سارا نشتا چار ایک۔ چار ایک اڑے۔ یکی کنے منی حسابا۔